दुआ तौबा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आलि मुहम्मद। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाहुम्मा या मन ला यसिफुहु नाअतुल वासिफीन व या मन ला युजाविजुहु रजाउर राजीन व या मन ला यज़ीअु लदैहि अज्रुल मुहसिनीन व या मन हुवा मुंतहा खौफिल आबिदीन व या मन हुवा गायतु खशियतिल मुत्तकीन। हाज़ा मक़ामु मन तदावलतहु ऐदिज़ ज़ुनूब वक़ादतहु अज़िम्मतुल ख़ताया वस्तहवज़ अलैहि शैतान फ़क़स्सर अम्मा अमरत बिही तफ़रीता वतआता मा नहैत अन्हु तअज़ीरा कल जाहिली बिक़ुद्रतिक अलैहि औ कल मुनकिरी फ़ज़्लि इहसानिक इलैहि हत्ता इज़ा फ़तह लहु बसरुल हुदा वतक़श्शअत अन्हु सहाइबुल अमा अहसा मा ज़लम बिही नफ्सह वफ़क्कर फ़ीमा ख़ालफ़ फ़ीहि रब्बह फ़रअ कबीर इस्यानिही कबीरा वजलील मुख़ालफ़तिही जलीला फ़अक़बला नहवक मुअम्मिलन लक मुस्तहयियन मिनक ववज्जह रग़बतहु इलैक सिक़तन बिक वअम्मक बितबअही यक़ीना वक़सदक बिख़ौफ़िही इख़लासा क़द ख़ला तमअहु मिन कुल्लि मत्मूइन फ़ीहि ग़ैरुक वअफ़रज रौअहु मिन कुल्लि महज़ूरिन मिन्हु सिवाक फ़मसला बैन यदैक मुतضرعा वग़म्मस बसरहु इलल अर्दि मुतख़श्शिआ वतअतअ रअसहु लिइज़्ज़तिक मुतज़ल्लिला वअबस्सक मिन सिर्रिही मा अंत अअलमु बिही मिन्हु ख़ुदूआ वअद्दद मिन ज़ुनूबिही मा अंत अहसा लहा ख़ुशूआ वस्तग़ाथ बिक मिन अज़ीम मा वक़अ बिही फ़ी इल्मिक वक़बीह मा फ़ज़हहु फ़ी हुक्मिक मिन ज़ुनूबिन अदबरत लज़्ज़ातुहा फ़ज़हबत वअक़ामत तबिअतुहा फ़लज़िमत ला युनकिरु या इलाही अदलक इन आक़बतहु वला यस्तअसिमु अफ़्वक अन्हु इन अफ़ौत अन्हु वरहिमतहु लिअन्नक रब्बुल करीम अल्लज़ी ला यतआज़मुहु ग़ुफ़रानुज़ ज़ंबिल अज़ीम। अल्लाहुम्मा फ़हा अना ज़ा क़द जिअतुक मुतीअन लिअम्रिक फ़ीमा अमरत बिही मिनद्दुआ मुतनज्जिज़न वअदक फ़ीमा वअदत बिही मिनल इजाबह इज़ तक़ूल उदऊनी अस्तजिब लकुम। अल्लाहुम्मा फ़सल्लि अला मुहम्मद व आलिहि वल्क़नी बिमग़फ़िरतिक कमा लक़ीतुक बिइक़रारी
وارفعني عن مصارع الذنوب كما وضعت لك نفسي، واسترني بسترك كما تأنيتني عن الانتقام مني. اللهم وثبت في طاعتك نيتي، وأحكم في عبادتك بصيرتي، ووفقني إلى الأعمال ما تغسل به دنس الخطايا عني، وتوفني على ملتك وملة نبيك محمد عليه السلام إذا توفيتني. اللهم إني أتوب إليك في مقامي هذا من كبائر الذنوب وصغائرها، وبواطن سيئاتي وظواهرها، وسوالف زلاتي وحوادثها، توبة من لا يحدث نفسه بمعصية ولا يضمر أن يعود في خطيئة. وقد قلت يا إلهي في محكم كتابك إنك تقبل التوبة عن عبادك وتعفو عن السيئات وتحب التوابين، فاقبل توبتي كما وعدت، واعف عن سيئاتي كما ضمنت، وأوجب لي محبتك كما شرطت. ولك يا ربي شرطي لا أعود في مكروهك، وضماني لا أرجع في مذمومك، وعهدي أن أهجر جميع معاصيك. اللهم إنك أعلم بما عملت، فاغفر لي ما علمت، واصرفني بقدرتك إلى ما أحببت. اللهم وعلي تبعات قد حفظتهن، وتبعات قد نسيتهن، وكلهن بعينك التي لا تنام، وعلمك الذي لا ينسى. فعوض منها أهلها، واحطط عني وزرها، وخفف عني ثقلها، واعصمني من أن أقارف مثلها. اللهم وإنه لا وفاء لي بالتوبة إلا بعصمتك، ولا استمساك بي عن الخطايا إلا عن قوتك، وقوني بقوة كافية، وتولني بعصمة مانعة. اللهم أيما عبد تاب إليك وهو في علم الغيب عندك فاسخا لتوبته، عائد في ذنبه وخطيئته، فإني أعوذ بك أن أكون كذلك، فاجعل توبتي هذه لا أحتاج بعدها إلا توبة موجبة لمحو ما سلف والسلامة فيما بقي. اللهم إني أعتذر إليك من جهلي، وأستوهبك سوء فعلي، واضممني إلى كنف رحمتك تطولا،
واسترني بستر عافيتك تفضلا. اللهم وإني أتوب إليك من كل ما خالف إرادتك أو زال عن محبتك من خطرات قلبي ولحظات عيني وحكايات لساني، توبة تسلم بها كل جارحة على حيالها من تبعاتك، وتأمن مما يخاف المعتدون من أليم سطواتك. اللهم فارحم وحدتي بين يديك ووجيب قلبي من خشيتك واضطراب أركاني من هيبتك، فقد أقامتني يا ربي ذنوبي مقام الخزي بفنائك، فإن سكت لم ينطق عني أحد، وإن شفعت فلست بأهل الشفاعة. اللهم صل على محمد وآل محمد وشفع في خطاياي كرمك، وعد على سيئاتي بعفوك، ولا تجزني جزائي من عقوبتك، وابسط علي طولك وجللني بسترك، وافعل بي فعل عزيز تضرع إليه عبد ذليل فرحمه، أو غني تعرض له عبد فقير فنعشه. اللهم لا خفير لي منك فليغفرني عزك، ولا شفيع لي إليك فليشفع لي فضلك، وقد أوجلتني خطاياي فليؤمني عفوك، فما كل ما نطقت به عن جهل مني بسوء أثري، ولا نسيان لما سبق من ذميم فعلي، لكن لتسمع سماؤك ومن فيها وأرضك ومن عليها ما أظهرت لك من اللدم ولجأت إليك فيه من التوبة، فلعل بعضهم برحمتك يرحمني من سوء موقفي، أو تدركه الرقة علي بسوء حالي فينالني منه بدعوة هي أسمع لديك من دعائي، أو شفاعة أوكد عندك من شفاعتي تكون بها نجاتي من غضبك وفوزي برضاك. اللهم إن يكن الندم توبة إليك فأنا أندم النادمين، وإن يكن الترك لمعصيتك إنابة فأنا أول المنيبين، وإن يكن الاستغفار حطة للذنوب فإني لك من المستغفرين. اللهم فكما أمرت بالتوبة وضمنت القبول وحثثت على الدعاء ووعدت الإجابة، فصل على محمد وآل محمد
واقبل توبتي ولا ترجعني مرجع الخيبة من رحمتك، إنك أنت التواب الرب، وإنك أنت التواب على المذنبين والرحيم للخاطئين المنيبين. اللهم صل على محمد وآل محمد كما هديتنا به، وصل على محمد وآله كما استنقذتنا به، وصل على محمد وآل محمد صلاة تشفع لنا يوم القيامة ويوم الفاقة إليك، إنك على كل شيء قدير وهو عليك يسير. اللهم صل على محمد وآل محمد